كبران تخطتلت مدبنا كما حاضركم كما يوعلكم مساكم الراديو دمص حرنا تاغراو هدات كاب هاجر شودن إزي راديو دمص حرنا تاغراو هدات كاب هاجر شودن إيو كبران تخطتلت مدبنا مبار مدبكم مدبنا مرب دمص حرنا تاغراو هدات كاب كتما بارتي لهاجر شودن اب اف ان 88 ميجاهرتز ركوب كينو بخلتيوم علاويان قنقاطات هاجر إرترا زفنو مدبو انه يجمر كبران تخطتلت مدبنا مباري لومي علت عسرتو تشعت تري كلتشحن عسرتو شدشتن عامة مهرت فرنجيو مدبنا بزي كنجمرو انكلنا راديوكم راديو دمص حرنت نعاكم لقدسات تخطتلتي بتوفاينت مقلقال تقمت زترقاقصو زيناتات مسمنا برون حلوات هزبنان ززامودو مهرت استمهروتاتن مرصات زيماتاتن نقرب كنفتن إنا غريت أخبران تخطتلت مدبنا مباري لهم قدام علت عصر تشعت لنا زنورنا علت عصر شديش تسعة حدا إيو نايلو مدباتنا عن من الله إذا أكل مبار كم تلمود مبار زلكم رئيتو حبريتا كل جزيخ لقسلنا دقيمنا نحبر كم تزب حبرناكم انت دا قد تاخرخبنا دليكم بتليفوننا هنا 0 ويكا 0 ويون اب ايميل اتيكم دمص حرنت جيميل زلكم رئيتون لو بانك تتحالفونا نحبر نجزي اخت رخبنا مستدليو انا استوديونا قصر سلكي 031 9 كاب وشت هاجر كاوص اي 004 كل 10 دولو تقولوا قطتا دحر فوتو فنو زينانان كل مدبنان كا اب يوتيوب كتر نراخب كم نخل نحبر كبران تخاتلت مدبنا باري مسنايلو مدباتنا خم تزبلكم سمناو زينا خلونيكم اون اقداس رأس عنقص هقدفاوي نبعات حرقص قبل علي مرماريت كوميشن زبل اقداسي زخونه بسلف ديمقراطيس بإرترا زت صحفي خلينا نبينا مسؤو أصعب بيلنا أون أب استوديو لومي أجايش علوني أجايش كا بزعباز حجي نبعت حرقصنا هقدف انتايو زبل زل حزب إرترا قرب حاتصير ذاته كله نايو دحريو خمت الموت كا مدبنا نايقو عنقو عرب قصل إيو سلازي كبران تخطتلت مدبنا سناي مكتت على قبرنا نايلو مدب زقرب لكم من ذنب لكم صحيح قلتها باير قبر ولدينا سناي مكتتان استزينا علت 16 تري كلتشحن 16 عامة مرت فرنجي غازيتاو مغلصي فصامي شماغله سلفي ديمقراطيس بإرترا انفرسل في ديمقراطيس بإرترا فرانكفورتن كبابيان هاجر جرمن بخري أخيبو نايكل تشعن 16 أكايدو
ተፈላለዩ ዜናታት ካብ ውሽጢ ሃገርና ኤርትራ ኣብ ኤርትራ ማለት ኣብ ከተማና ኣስመራ ጳጳሳስ ኦርቶዶክሳዊ ቤተ ክርስቲያን ሞባይል ናቶም ተሓዲጎም ኣብ ውሽጢ ከተማ ኣስመራ ናይ ግላዊ ጋራጅ ዝነበራ ልዕሊ 200 ህግደፍ ከም ዳዓፀወን ተፈሊጡ ናይ መወዳእታ ዜናና ከዓ መላኺ ስርዓት ህግደፍ ናይ ዓቕሊ ጽበት መሸንቆቓት ኸይ ስለ ዘላ መዕሸዊ ንሰራዊት ካብ 500 ናብ 1500 2500 ስጋብ 3500 ከም ዝሃበ ዓብይ ሕቶ ኮይኑ ኣሎ ዝብሉ ኾኑ እዮም ዜና ብዝርዝር ጋዜጣዊ መግለጺ ተማላኺዑ ዝቐርብ ፀውዒት ህግደፍ ኣይንዳናገር ፈጻሚ ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ብ11 ጥሪ 2016 ፍሉይ ኣኼባ ኣካይዱ ኣብዚ ፍሉይ ኣኼባኡ ኸኣ ነቲ ጉጅለ ህግደፍ ዝገብሮ ዘሎ ልሙድ ነውራም ናይ ምትላል ተግባራቱ ብሓፈሻ ብፍላይ ከዓ ነቲ ናይ ሕጂ መኸተ ኢሉ ሃገራውን ኣህጉራውን ማሕበራት ብምጽሓፍ ደብዳቤታት ናብ ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ሕቡራት መንግስታት ጠቐነታት መርማሪት ኮሚሽን ኩነታት ሰብኣዊ መሰላት ናብ ኤርትራ ንምቅላዕ ብዝብል ነውራም መግለጺ ዝብል ሓቂ ሓሶት ንጸለማ ብብርሃን ንሞት ብህይወት ዝገልጽ ኮኒኑ ስርዓት ህግደፍ ግህሰት ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ከም ዘየለ ንወጻእተኛታት ንኹሎም ንመርበብ ስለያታት ኣዳኸርቱን ኣቢሉን ዜጋታት ብምፍራሕ ዝገብሮ ዘሎ ጽዩፍ ዓማጽን ጽሉእ ቀባጽ ዝኾነ ኢሰብኣዊ ማፍያዊ ተግባራቱ ንሕመቑ ክኽውል ዝገብሮ ዘሎ ከንቱ ፈተነ ደኣምበር ምስ ሓቅነት ዝኾነ ይኹን ዝምድና ከም ዘይብሉ ፈጻሚ ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ብልክዕ መዚኑ ከምዚ ዝኣመሰለ ግምጡል ሚዛን ኣፍራስን ወፈራ ጉጅለ ህግደፍ ኣምልካዎ መንበሩ ክሳብ ዘሎ ዝቕጽሎ ብምዃኑ ርዱእ እዩ እንተኾነ ግን ነዚ ናይ ሕጂ ናይቲ ጉጅለ ፖለቲካዊ ብድዕነት ኣሳሰይቱ ዝገብርዎ ዘለዉ ላዕልን ታሕትን ሃስያኡ ብምርዳእ ፈጻሚ ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣትሪሩ ኮኒንዎ ብሓፈሻ ንኤርትራውያን በዚ ሓቀኛ መርዛም ትዕስትኡ ሓቢኡ ተማላኺዑ ዝቐርብ ዘሎ መታለሊ ህግደፋዊ መፀዋዕታ ከይዕሸው ፈጻሚ ሽማግለኻ ኣትሪሩ ንሙሉእ ህዝቢ ኤርትራ ይጽውዕ ብፍላይ ከዓ እቶም ኣብ ገሃነም ምምሕዳር ህግደፍ ወፂኦም ኣብ ዝተፈላለየ ክፍለ ዓለማት ፖለቲካ ዖባ ዝሓቱን ሓቲቶም ፍቓድ ዝረኸቡን ኤርትራውያን ኣሕዋትን ኣሓትን ካብዚ መፈንጠራ ጉጅለ ህግደፍ ኣትዮም መጻኢ መናብሮኦም ኣባላሾም ንኻልኦት ዕቑባ ዝሓቱ ሕጋዊ ዕንቅፋት ከይኮኑ ቅድሚ ጥፍኣት ምስጓሞም ክልተ ግዜ ክሓስቡ ነዘኻኽሮም ብሓፈሻ መላእ ደላይ ፍትሒ ህዝቢን ፈተውቲ ህዝቢ ኤርትራን ወገናትን ኣንጻር ዝናይ ጥፍኣት ወፈራ ጉጅለ ህግደፍ ንኽስለፉ ብኣንጻሩ ምስቲ ጉዳይ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ንምስማር ዘሎ ኮሚሽን ተሓባበሩን በዚ ኣጋጣሚ እዚ ፈጻሚ ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ፀዊዒቱ የቕርብ ፈጻሚ ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ዕለት 11 ጥሪ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሬድዮ መድረኽ ዝተቃልሐ እውን እዚ ግናይ መላኺ ስርዓት ብእቲ ኣብ ኪዳን ናይ ሃገራት ዕራብ እስላማዊ ኪዳን ብስዑድያ ዝምራሕ ኣባል ከም ምዃኑ ብዕሊ ዝኣወጆ ናይ ሃገር ስዑድያ ናይ ወፃኢ ጉዳይ በዓል ስልጣን ግን ኤርትራ ኣብኡ ኣባል ከም ዘይትኸውን ከም ዝተነፍገት ይፍለጥ ናይ ስዑዲ ዓረብያ ወፃኢ ጉዳይ ዝሓበሮ እዩ ቀጺሉ እቲ ብኢዶወነኑ ንህዝቢ ኤርትራ ከይፍለጠ ሰራዊት ኣዚዙ ናብ የመን ሰዲዱ ክዋግኡ ኣብ ርእሲኡ እዚ ስለ ዝገበረ እቲ ኣብ የመን ዘሎ ስርዓት ከዓ መላኺ ናይ ስርዓት ህግደፍ ኣብ ዓብ ጎደና ናይ የመን ስእሊ ጠቂዑ የቐነልና ኤርትራ ብዝብል ኣብቲ ዓብ ጎደና ናይ ከተማ ዓደን ተዘርጊሕ ምላው ንብዙሓት ተዓዘብቲ ኣገሪሙ ኣሎ እዚ እንክሉ ከሎ ኣብ ዝቐጸለ ኸነቕርቦ እንደሊ እዚ ግናይ ስርዓት እውን ካብ ዝኹሉ መፈንጠራ ምውፃእ ኣብ ወተሃደራዊ ትካላቱ ምቅያር ከም ገይሩ ከም ዘሎ ተፈሊጡ ከም ዘሎ ካብ ኣስመራ ዝመፁ ዜናታት ይሕብሩ ጀርመን
بعلت 10 ور 1 2016 كاب ساعات 1 كساب ساعات 4 دحر قتري ملؤات أبالات سلفي ديمقراسي بإرترا ጨንፈር ፍራንክፈርትን ከባቢኣን بسلطة أجدس نتبتات وأنا وحبريتها ملوات كمون حتصير صبصام ناي 2015 سرحة ጨንፈር ሳልሳይ ከዓ ሒዝናዮ ዘለና ዓመት ጨንፈር ሓድሽ ኣሰራርሓ ምእታው ዲሲፕሊናዊ ዝኾነ ሰልፋዊ ጽንዓት ዝብሉ ክኾኑ ነይሮም እቲ ኣኼባ ነቲ ኩሉ ዝሓለፈ ብንጹር ኣቢሉ ን2016 ከመይ ጌርና ብስምጥመትን ብሓድነትን ክንገጥማ ከም ዘለና ኣዕሚቑ ተማይጡ መደባት እውን ሓንፂፁ ብፍላይ ብስሕ ዝበለ ኣኽበኛ ተዘራረበሉ ድማ ብዛዕባ እዚ ምልካው ስርዓት ህግደፍ ኣብቲ ናይ ውድብ ሕቡራት ሃገራት ዝተበየነሉ እገዳ ንምምላጥ ነዚ ኣብዚ እዋን እዚ ብሕብረት ኤውሮጳ ካብ ኤርትራ ኣብ ኤርትራ ልምዓት ስራሓት ምክያድ ዋሕዚ ስደተኛ ክንኪ እኽእል እዩ ብዝብል ዝገብሮ ዘሎ ፈተነ ዘቕረቦ ናይ ሓሶት ምኽንያት ተነጊሮም 200 ሚልዮን ኤውሮ ክልግሱሉ መደብ ስለ ዘሎ ነዚ ከየምልጦ ብምባል ኣብ ብዙሓት ስደተኛታት ኤርትራውያን ዝርከቡ ሃገራት መጋባርያታቱን ኣዋፊሩ ምኽንያት መስደዲና ናይ ቁጠባ ሽግር እዩ እምበር ፖለቲካ ኣይኮነን ኣብ ሃገርና ግዘ ሰብኣዊ ሰማይ መሰል የለን ንሃገራዊ ኣገልግሎትን ብድልየትና እምበር ዝገደደና የለን ኢልኩም ፈርሙ ለይ እናበለ ብዙሓት ከገድድ ከዳናግር ርአ ብምህላው ኣባላት ሰልፊ ብፍላይ ከኣቶም መንእሰያት ነዚ ጉዳይ እዚ ብኣትኩሮ ክትቆመሉ ህዝቢ ኤርትራ ከኣኒ ነዚ ጉዳይ እዚ ዘማት ዝሕሉፍ ጌጋታቱ ተረዲኡ ከይታለል ብዕምቆት ኣኼባ ብተረድኦን ዛዚቡ ጨንፈር ፍራንክፈርትን ከባቢኣን ኣስመራ ጳጳሳስ ሞባይሎም ተሓዲጎም ኣብ ቀረባ መዓልታት ድሕሪ ሞት ራብዓይ ፓትርያርክ ኦርቶዶክሳዊ ቤተክርስትያን ኤርትራ ላዕለዎት ሓለፍቲ ጉጅለ ህግደፍ ዝመርሕዎ ኣኼባ ተኻይዱ ኣብዛ ኣኼባ እዚ ተሳተፍቲ ናይ ዝተፈላለያ ሰበኻ ጉባኤታት ኤርትራ ሓለፍቲ ጳጳስን ወሲኽካ ኣባላት ሲኖዶስ እዮም ነይሮም ቀንዲ ኣጀንዳኦም ከዓ ናይዚ ኣኼባ እዚ ነቶም ኣብ ቀረባ ግዜ ዝሞቱ ብግዝያውነት ተተኪኦም ዘለዉ ራብዓይ ፓትርያርክ ብቀዋምነት ብመን ይተክኡ ዝብል ንምውሳን እዩ ነይሩ ናይ መንፈሳዊ ኣኼባ ዝቐርቡ ነቲ ኣኼባታት ዝካተትሉ ወገናት ኣብ ኣስመራ ከም ዝገለጹዎ ተሳተፍቲ ኣኼባ ዳርጋ ብሙሉእ ድምፂ ክበሃል ዝኽእል እቶም ፓትርያርክ ክኾኑ ዝግብኦም ዝሓለፈ 11 ዓመታት ኣማሒሩ ዘለዉ ኣቦ እዮም ዝብል ርእይቶ ነይሩ ነዚ ኩነታት ዝተዓዘቡ ነቲ ኣኼባ ብዓመፅ ዝመርሑ ዝነበሩ ሓለፍቲ መንግስቲ ንሶም ናይ CIA መሳርሒ ስለ ዝኾኑ ቅቡል ኣይኮኑን ብዝብል ነቶም ተሳተፍቲ ጳጳሳት ርክብ ፈጢሮም ካብ ድልየት መንግስቲ ወፃኢ ከይማኸሩ ከይንቀሳቐሱ ተንቀሳቐሲ ሞባይላቶም ኣሕዲጎሞም ኣብዚ ደለናኩም ክንፅዋዓኩም ኢና ብዝብል ምስምስ ነናባባውቶኦም ከም ዝፋነው ገይሮም እዞም ንመስርሒ ነቲ ኣኼባ ዝተኸታተሉ ምንጭታት ካብ ኣስመራ ብጭብጢ ዝሓበርዎ እዩ እቶም ኣማሒሩ ዝርከቡ ፓትርያርክ ኤርትራ ብመንግስቲ ኣብ መንፈሳዊ ሓላፍነቶም ዝወረዱሉ ምኽንያት ቀደስቲ ካህናት ዲያቆናት ናብ ውትህድርና ክኸዱ ክግደዱ ኣይግባእን ምናልባት ኣብ ውትህድርና ተሰሊፎም ከዓ ተመሊሶም ክቅድሱ ኣይክእሉን እዮም መንግስቲ ከኣስር ስልጣን ኣለዎ ምስ ኣሰረ ግን ንንጹሃት ዝኾኑ ዝኽእሉ ወገናት ኣብ ክንዲ ኣጻርዩ ገበኖም መሚዩ ብነጻ ምስንባት ወይ ከዓ ብመርትዖ ገበኖም ዝቆጽዖም ኣብ ቅድሚ ፍርዲ ክንዲ ዘቕርቦም ኣብ ማሕዩር ይርከቡ ካብ ወፃኢ መወዳእታን ዘይብሉ ግዜ ምድጓን ግና ኣብ ቅድሚ መንፈሳዊ ኾነ ዓለማዊ ሕጊ ቅቡል ኣይከነን ክብሉ እቲ ግጅለ ነዞም መንፈሳውያን ካብ መስመሮም ዘይወፁ ፓትርያርክ ዝወንጀሉ ናይ ሸፈጥ ክሲ ከምዚ ዝበሉ ዘለዉ መርበባት ስለ ኣሜሪካ ስለ ዝተላእኹ እዮም ክብል ከዓ ሕፍር ከይበለ ከም ዝገለጸሎም ተፈሊጡ ኣስመራ እንደገና ኣብ ከተማ ኣስመራ ኣብ ዝሓለፈ 2 ኣዋርሕ ጥራሕ ዝያዳ 200 ናይ ብሕቲ ጋራጃት ብስርዓት ህግደፍ ተዓጽየን እዚ ከም ተዓጽዋ ቅዱሳት ኤርትራን ካብቲ ቦታ ከም ዝሓበርዎ ቅድሚ ዕጻወን እቲ ጋራጅ ሓለፍቲ ጉጅለ ህግደፍ ወነንቲ ጋራጃት ኣብ ከተማ ኣስመራ ወጽዮም ናብ መርሓኖ ክጓዓዙ ኣዚዞሞም ከብቅዕ እኹል መምርሒ ጋራጅ ዝኸውን መሬት ክወሃቦም ብዘይ ምኽኣሉ ምስሓብ ተፈጢሩ ከም ዝነበረ እቶም ምንጭታት ኣቐዲሞም ሓቢሮም ድሕሪ እዚ ኩሉ ዋላ እኳ እቶም ዋናታት ጋራጅ መተካእታ ስለ ዝሰኣኑ ኣብቲ ጸቢብ መሬት ክሰርሑ ቁርባት እንተነበሩ እቲ ጉጅለ በብናቶም ፕላን ዓቕምን ክሰርሑ ዘቕረቦ ሕቶ ነጽይዎ
بأنصار زحتتو عقن ገንዘብ ንመንግስቲ ከረክቡ እሞ መንግስታዊ ኩባንያ ሰገን ከም ድላይ ሰርሑ ከረክቦም ምዃኑ ነጊርዎም ኣብዚ እቶም ሰብ ጋራጅ ተቃውሞም እንተአርአይስ ዝሰምዖም ምስኣኑ እንደገና ክቅበልዎ ከም ዝተገደዱ እቲ ዝረኸብናይ ሓበሬታ ብተወሳኺ ኣረድዩ እዞም ኣቀዲሞም ብማሕበር ተወዲቦም ዝነበሩ ሰብ ጋራጅ ኣቀዲሞም ኣብ መንግስታዊ ባንክ ዘተሓዝዎ ገንዘብ ስለ ዝነበሮም እዚ ሓድሽ ጋራጅ ቤት ገንዘብ ክስራሓሎም እንተ ወሓደ ድማ ክውስኹ ሕቶስ ሰማዒ ምስኣኑ ናይ ዲሬክተር ኢሳያስ ክጠርዑ ኣስመራ ናብ ዝርከብ ቤት ጽሕፈት ምስከዱ ኣብ ሓጽቢ ዓዲ ሃሎ ኢኹም እትረኽብዎ ምስ ተባህሉ ናብኡ ኸይዶም እንተኾነ ግን ኢሳያስ ከዛረቦም ስለ ዘይደለ ኣድራሻታቶም ተቐቢልኩም ኣፋንዎም ብዝበለ ናብ ኣስመራ ከም ተመልሱ ዘይተባህልዎ ዓቐን ገንዘብ ከዓ ከም ዝተሓቱን ተፈሊጡ ድሕሪ ዝኹሉ ላዕልን ታሕትን ብዛዕባ እቲ ጉዳይ ክንማየጥ ተባሂሎም ናብ ኣዳራሽ ማዘጋጃ ቤት ኣስመራ ምስ ተጸውዑ እቲ ጋራጃት ምስ ኩሉ ኣብኡ ዝነበረ ንብረቱ መኻይን ከም ዝተዓጽወ እቶም ናይ ዓይን መሰኻኽር ከዓ ሓቢሮም ዋናታት ጋራጅ ድሕሪ እዚ ተረኽቦዚ ነቲ ናይ ምዕጻው ተግባር ሓላፍነት ዝወስድ ዝጥራዓሉ ኣካል ክፈልጡ ዝገበርዎ ጻዕሪ እቲ ሓደ ናብቲ ሓደ ተኻልእ ከዓ ናብቲ ሓደ እናደራዊ መፍትሒ ከም ዘይረኸቡ ከዓ ተፈሊጡ በዚ ጨካን ተግባር እዚ ተስፋ ዝቆረጹ ዋናታት ጋራጅ ዓዶም ለቂቖም ናብ ጎረቤት ሃገር ክስደዱ ጀሚሮም ከም ዘለዉ እቶም ቅዱሳት ኤርትራውያን ካብ ኣስመራ ሓቢሮም ብዙሓት ተዓዘብቲ ከምዚ ሰማምዑሉ ከዓ እዚ ዓመፀኛ ተግባር ሓድሽ ዘይኮነ መቐጸልታ መርኣያ ናይ ጉጅለ ህግደፍ ባሓት ባህርያት ከም ምዃኑ ይፍለጥ ናይ መወዳእታ ዜናና መላኺ ስርዓት ህግደፍ ብሃንደበት ነቶም ብባርነት ኣገባባት ተሓሕዛ 400 ናቕፋ ወርሓዊ ደመወዝ ዝህቦም እሞ ኣብ ፈቐዶ በረኻታትን ሽንጭሮታትን ዝነብሩ ብሃንደበት ደመዞም ታወርሒ ክወስዱ ምስከዱ 1500 2500 3500 ተወሲኹ ክብል ብስምባድ ኣፍለጦም እዚ ስለምንታይ ብሃንደበት መጽኢን ዝብል ደንጸዎም ተቐበልትኹን ተዓዘብቲ ከዓ ናይ ብሓቂ ዓቢ ግህሰት ጥልመት ዝፍጸም ዘሎ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝወስዶ ዘሎ ስርዓት መዕሸውን መደናገርን ዝውሃብ ዘሎ መዳዓዓሲ ነቲ ተራ ህዝቢ ኣቦ ወዲ ኩሎም ኣብ ስንጭሮን ኣብ በረኻን ዝነብሩ በጀካ 500 ካልእ ዘይወስዱ 400 ዝነበሩ ሕጂ ኣብ በያይ ብ1500 2000 ከታለል ዝመተው ምዃኑ ከዓ ይፍለጥ እዚ ኩሉ ትዝገርም እሱ ጥራሕ ኣይኮነን እዚ ካብ ባንክ ወሲድ ከይትኩም ኢኹም ትወስድዎ ብምባል ቸካት ይኹ ዝውሃበኩም ክብልውን እንደገና ሓድሽ መምርሒ ኣምጻሉ ወዮ ባንክታት ናይ ኤርትራ ኣብ ከተማታት ዝርከባ ንሕና ንርከበሉ ኣብ ሽንጭሮታት እተን ባንክታት ደና ዋና ክንመጻ ንሕና ንኸና ባንክ ክንከይድ ንዝብል ኣብ ሓቂ ኣዋጣሪ ዝኾነ ሓደገኛ ዝኾነ ሃልዋት ኣብ ውሽጢ ሰራዊትን መራሕቶምን የንቆልቁል ከም ዘሎ ከዓ ይፍለጥ ስለዚ ክቡራን ተኸታተልቲ መደብና ከምዚ ዝመስል ኩነታት ሃገርናን ህዝብና ካብ ዝቐጽልና እምበኣረይ ሕጂ ምስቲ እንዛረበሉን እነብሎን ዝውዓልና እዛ ትኽተል ዜማ ከጋብዘኩም እየ أتبع الأوان تمالالس عادي مربع عصريك تشفنا حقي هاجر معدي لايا تبوغ له هزبي نابلكات الزهرب نحصد شركاتي أتبع الأوان تمالالس عادي مربع عصريك تشفنا حقي هاجر معدي لايا تبوغ له هزبي نابلكات الزهرب نحصد شركاتي زاوي ربحة حلنا بعزيزك نملكت
زيدك جيكا خي أكل عقب زي مبالكا حلو فاقرامي تخون اللي وانا تخون اللي وانا تخون اللي وانا حلو فاقراوي تخون اللي وانا تخون اللي وانا تحزنني دنقت القلب زي مفلات من خنقة تحزنني دنقت القلب زي مفلات من خنقة قرمني نعيشنت قلقا نضايت قومي نفس غارسيك مخالح ملاخي كدقم لسانك هارين كاتب لني بتبكي حبرك كابتز قرمني نعيش نفس غارسيك مخالح ملاخي كدقم لسانك هارين كاتب لني بتبقي حبرك كبران تخطتلت مدامنا عمباري إذا مكرتي ملقت زحزل زي ما خنا قارصينا مخنياتو مسجزي خنق أدادم سلازخونه حجي حنتي زرسع خلكم كحبركم لو منقها بزحات إرتراويان ناي دقفته قدف راديو سميعكم تخانو زانكم انتاي كم زبالا حنقولكم انتاي كم زبالا خاين سعتون بحكي تي زارو النور تنحنا نطلبي هو هاجر كان دحنك على سالنا ساتهم كحدر هاجرنا طف الله ندحن ولو نحنا لك على حدا مسمر بس احنا لنا يقني لنا نولم سلامنتاي الرداد انا طرح يزفل دلو نحنا ملكي اين دلن حزباوي سلطان حزبي زمرحو حزبي حمرتو سرعتنا نبر هاجرو صلق هاجر حزب صلق يلن والاون حجيكم دغملهم نهاجرنا صنصيان عيني زنفرلا سب كل يبلون علنا خان احنا دعلاونت هاجرنا تنكو كاويلو اينا نبل دلنا اساتهم كاهم اوللو جن ابغباب نفالاللنا حزب ارتران من سي ارتران هاجر ارتران هاجر تنصيلا كمز زبلو حقهم ما حدا قال لنا جن كل تقلالو ጉዳይ ናይ ዶብ ዘይተሓንጽጽይ ጸላይ ይብሉን ህዝቢ ኤርትራ ሓሰውቲ ከጻሉኡና ቃለሱ ዘለውን ንሳቶም ጸላይ ህዝቢ ኤርትራ ይብሉን ጸላይ ዋላ ተኻብ ስቶኮልም ዝነበረ ዋላ ታጓል ኤደን ትበሃል ዋላ ባዕሉቲ መራሒ ክብሎ ዘምሰ ዝርዘርፈደ ናይ በሐቅ ዘሕዝን መስሓቂ ኣብ ሓደ መስመር ናእቱለና እንተ ደኣ ርድኦም ኮይኑ ማለት እዩ እቲ ስርዓት ሃገርና ኣይንጸልእ مليون عيننا خاينا نريعها خنقولهم ذلي كابز مغصال مباري كم تخنطق صنا حناسكي اذا تختل ارستي ناي سلف ديمقراطي بإرترا نسمع قدفاو نبعت حرقص قبل على مرماريت كوميشن رئيس عنك سلف ديمقراطي بإرترا بملكاو سرعه قدف كدها النهار اذا ما عملوا ما عندهم وين سرعه السياسه عم كرشة سلطان تفجدوا بزح كل قوامل بحين الانتروح إنه طلته أبدا عادي دعاء مقبل والقام ملكي حقيقة لك وسيغان حاكي هديم قاتلني حسود شكراني نسيات إرتراز زي توسنة عمتات حبارنا المطار كي مهارو سدرابيت كي مسرطو أما بعد هاجر كي ساتفو حاني بحزولو إيم زبالة ما أبتم قطران أكاب لا يزحرفها بعدوان قزعتي بعسرتها زبزح آلات ما سرتي يداول كون وصي تماما إساي هاجر سيئر كويناتو نتاس فتوى هاجرو نتم زفتوى وردن صدرون رحريحو قداي مدربة وكيانوسن قداي استفهر لي تساقاماتن سدتني خونون ألو أتعدل غيرو نزغلو مسجدن سجيرو أما عورات هاجرات تاي أرواح رخيبو منوابو سرع سفتنا دما ناي سرعة قدف ناي سلالة مربابات المقابراتون اقروا الناس عبه ناي قطبا انبر ناي بوليتيكا سدهنيا يكونكون دكانس يا مدبرة تعليم اي تدفران نهاجرنا المكل خال بفوتوتنا اينا ناب هاجرا والقلوت ان خي تتعايشنا وزت نابلكم فورم النابله
ንዓፈናዊ ተግባራቱ ሽፋንን ይፍትን ኣሎ ኣብ ጎረባብቲ ሃገራት ኣብ ርሑቕ ቦታታት ዝርከብ ኤርትራዊ ስደተኛ ዜጋን ብመሪሕ ተቃወምቲ ውድባቱ ቢሉ ነቲ ስርዓት ህግደፍ ባዕልማ ኮነ ኢሉ ዝፍጽሞ ዘሎ ገህሰት ሰብኣዊ መሰላት ንምቅላዕ ጥርዓኑ ናብ ዓለምና ብምቕራብ ሰፋሕትን ቀጸልትን ሰላማዊ ሰልፍታት ምግባርን ጽሑፋት ምዝርጋሕትን ከይተሓለለ ተቃሊሱን ይቃለስ ኣሎን ከም ውፅኢቱ ድማ ሕቡራት ሃገራት ኣቓልቦ ሂብሉ ብውሳነ ደረጃ ገህሰት ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ እቲ ምርምር ኮሚሽን መዚዙ እታ ብወይዘሮ ኪታ ሩት ሸይላ እትምራሕ ብሽዱሽተ ኣባላት ዝቆመት ኮሚሽን ተልኡኻ ንምጅማር ናብ ኤርትራ ንምእታው ዘቕረበቶ ናይ ቪዛ ጠለብ ስርዓት ህግደፍ ኣይተቐበሎን እቲ ስርዓት ንጠለባ ዝነጽገሉ ምኽንያት ጉዳይ ክቃላዕ እዩ ኢሉ ዝብል ስጋት ምዃኑ ርዱእ እዩ በዚ ድማ ኤርትራ ኣትያ ስራሕታ ከተሰላሰል ስለ ዘይከኣለት ኣብ ወፃኢ ካብ ዝርከቡ ኤርትራውያን ካልኦት ምንጭታትን ሓበሬታት ክትእክብ ተገዲዳ ሎሚ ካብ ጭቆናን ግፍዕታትን ህግደፍ ኣምሊጡ ኣብ ስደት ዝርከብ ኤርትራዊ ማዕልያ የብሉን ስለ ዝኾነ ከዓ መርማሪት ኮሚሽን ግህሰት ሰብኣዊ መሰላት ኤርትራውያን ረኺባ ሓበሬታ ንምእካብ ፀገም ኣይነበራን ብኣማዝ ዝቁፀሩ ኤርትራውያን ረኺባ ከዓ ቃለ መጠይቕ ኣካይዳ ካብቲ ዝረኸበቶ መልሲ ድማ 483 ገጻ ዝሓዘ ፀብጻብ ናብ ዝለኣኽ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣቕሪባ ኣብቲ ፀብጻብ ብገበን ኣንጻር ሰብኣውነት ዝኽሰስ ዝኽእል ዝመስል ምልክታት ከም ዘሎ ብምእማን ንዝያዳ ምፅራይ ዕማማታን ከተናውሕ ዘቕረበቶ ጠለብ እውን በቲ ባይቶ ተቐባልነት ረኺቡ ስራሕታ ንሓደ ዓመት ክቕፅል ተወሲኑ ኣሎ ከምቲ ልሙድ ሓደ ስርዓት ኣብ ልዕሊ ህዝቢ ኮነ ኢሉ ገበን ኣንጻር ሰብኣውነት ምስ ዝፍፅም ጉዳይ ብዓለም ለኻዊ ቤት ፍርዲ ንክውሰን ናብ ሃገራዊ ቤት ፍርዲ ሄግ እዩ ዝቐርብ ብመሰረት ዝቐረቦ ጭብጥታት ድማ ክሳብ ናይ ሕልፈት ማእሰርቲ ይፍረዶ ፕሬዚደንት ኢሳያስ ከዓ ጉዳይ ተመርሚሩ መርትዖታት እንተዳረኺብዎ ናብዛ ቤት ፍርዲ ገጹ ክጓዓዝ መረረ ኤርትራውያን ከዓ ዋጋ ክረክብ እዩ ዲክታተር ኢሳያስ ከም ኩሎም መልእኽቲ ኣብ ልዕሊኡ ዘንጸላሉ ዘሎ ፍርዲ ኢዱ ኣጣሚሩ ክጽበ ዘይሕሰብ እዩ ከምኡ ስለ ዝኾነ ከዓ ነብሱ ንክከላኸል መንገዲ ብምምሃዝ ወይጠታቱ ኣዋፊሩ ኣድሕኑ ንክብል እንጽበየ እዩ ካብዚ ዝነቐለ እዩ ሎም ቅነ ሃየ ንፕሬዚደንትና ንድሕን ተባሂሉ ኣንጻርቲ መርማሪት ኮሚሽን ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ዝቐረበ ጸብጻብ ዘቕንዐ ስርዓት ኢሳያስ ባዕሉ ዘዋፈሮ ኩሉ መድያዊ ናይ ጠቐነ ስራሓት ዝካየድ ዘሎ ነዚ ዕማምዚ ተባሂሉ 3 ገጻት ዘለዎ ቀጥዒ ተዳልዩ ደገፍቲ ስርዓት በቲ ዝተዋህቦም መምርሒት መሰረት ነቲ ቀጥዒ ፈሪሞም ክልእኽዎ ጎስጓስ ይካየድ ኣሎ ኣብቲ ዘዳለዎ ናይ ደገፍ ማእከቢ ጽሑፍ ፔቲሽን ከስፍርዎ ከለዉ ዝተነግሮም ትሕዝቶ ድማ ነዚ ስዕብ ይርከብ ኣብ ኤርትራ ፍጹም ግህሰት ሰብኣዊ መሰላት የለን ሃገራዊ ኣገልግሎት ናይ ባርነት ኣገልግሎት ኣይኮነን ንሃገርካ ምክልኻል እዩ ኣብ ኤርትራ ዝተዓመፀ ጓል ኣንስተይቲ የላን ኣብ ኤርትራ ናይ ምፅሓፍ ርእይቶ ምቕራብ ምዝራብ ሰላማዊ ሰልፊ ምግባር ፍቑድ እዩ ኣብ ኤርትራ ፍትሓዊ ብሃገራዊ ቅዋም ዝመሓደር መንግስቲ እዩ ዘሎ ወዘተ ዝብል እዝስ ዘስደመመ ዶ ኣይኮነን ጉጅለ ህግደፍ ብሓቂ ሕሱር እዩ ዓይንን እዝንን ህዝቢ ኤርትራ ዝርእን ዝሰምዕን ኣይመስሎን እዩ ምልካዊ ስርዓት ኢሳያስ ክረግፅን ክመቁሕን ስለ ዝፀንሐን ዘሎን ግን ንሓቂ ሓሶት ንሞት ህይወት ክብል ዘሕፍሮ ኣይኮነን ይኣክል ክንብሎን ብቓልስና ክንጉሕፎን ከዓ ግዜኡ ጽባሕ ዘይኮነ ሎሚ እዩ ክቡራን ተኸታተልቲ መደብና እምበኣረይ እዚ ክሰምዑ ፀንሑም ናይ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ርእሲ አንቀጽ እዩ ኣብ ስቱድዮ ከምቲ ዝሓበርኩም ኣጋይሽ ኣለውኒ ምዝ ትሕዝቶ ናይ ክንበብ ፀንሐ እዞም ክቡራት ኣጋይሽ ኣለዉ ቀዳማይ ገዛኢ ኺዳነ ኣባል መሪሕነት ግንባር ሃገራዊ ድሕነት ገዲም ተጋዳላይ ብዕንቆት ሃለዋትን ህዝብን ዝፈልጥ ከምኡውን መንእሰይ ሮቤል ቀለታ ግዳይ ናይ ዝኹሉ ክንፅብፅቦ ዝውዓልና ዝኾነ ኣብ ምሳይ ኣለዉ እንኳዕ ድሓን መጻኹም ገዛኢ ወሮቤል እንኳዕ ድሓን ፀናኹም ኦኬ ኣነ ብዙሕ ክሓተኩም ኣይደልን እየ እዚ ክነንብቦ ፀናሕና ዋላ ኣብ ዜና ከብፅቕርቦ ፀንሑም ሃለዋት ሃገርኩምን ህዝብኩምን ትርእይዎ ኣለኹም እዚ ስርዓት እዚ ዋላ ከምዚ ክጠቕሰልኩም ፀናሕኹ ሎም ንግሆ ኣነ ናተይ ኢለ ሰሚዐዮ እቲ ናቶም ዘረባ እቲ ቅራብ መደብ እንታይ ኢሉ መስለኩም ሲ ነዚ ሕጂ ኣብዚ
بصاي بايره خم ببصنحه كندز زاكل قصات كندز سبات ولا نعم سيرترانا يخونون يلو زعما مننتهم زي فلطو دراشهم زي فلطو خبل اسخه مننت فلط ديو غدي زخونه خوينو دحان اذا عدي ديمقراسي عدي فتح سلا زخونه نصار ايتو خاختب سلا زبال كغبر كبزال ግን حقي مراريا تاريخ كاي محرني صباح خاطاش مين ስለዚ ከምዚ አንቶይን ቁርብ ሓቢሮኩም ነረ ገዛኢ ከመይ ትሪኦስኪ እሕፅር ቢልካ ሓፂር ግዜ ዘለና ኦኬ ቀኒል ፀሐይ እዚ ዕድል እዚ መሃብኩም መስገን ንሕና ኣብዚ እዋን እዚ ከምዚ ሕጂ ክንበብ ዝፀንሐ ዝኾነ ይኹን ኤርትራዊ ሓድሽ ኣይኮነን بهجرف زجبر زلو قبل عليه حزبنا عمس بزحيو إيرتراويان يكونون مبالك أني نظام هجي إذا صنعوا زلو ترى يكون نحنا ون إيرتراويان يكون على عيني هجرف أبزي وانزي سلذي اتحجي زجبروا زلو بمسارته ناي عقل صبت قبله دفر ناي عقل صبت قدايو عقل صبت قداي تزي كوينو إشاعة أفرق إذا مرحو وجل له جرف عمس أنيا مخانو أنصار سب أو مسألة مخانو نحنا إيرتراويان ترى حذي كونه حزب عالم الفلطيم لو مي حمشتم إيتي يفرم شديشتم إيتي يفرم ولا عصر تشح يفرم هجرف ديكتاتور مخانو زد حنا يكونن كود قطو خازي أي واص أي وصوني أي دحنوني مالتي بحصيرو جن نحنا كل نفلط عندنا خم إيرتراويان متن نهجرف ونتا ودقتو خنا قالات وفان نحر خوينا نحن أنا وسنت لهم هجرف يكون وساني تتقاوم حيل تاتي وساني سلذي تقاوم حيلي تمرتو ويك أحدنتو الرجاجتو بحبار أنصار هجرف زمكتلو مدب راح سرع له ومبر إذا كل نولد لنا خلق لما تحجنا عن الزارب ولا نولنا تحنت خسار حاجة زي فتحنا هذا لنا حالنا تقاومي بحبار كسرح يكالن تقاومي كله بحبار كسرح سلذي كاله نحنا كم تقاوم تون عندما سلطان هجرف كسابلو مخصنح كاب زجبري كاب زناوحي قداي سلذي خونه نزي أب قمة بمئتاو نحنا حابيرنا نصرحلو نخيل حزبنا هاجرنا نمدحان حابيرنا كنقال سولو نخيل مدبعيات مسرحة رأي دليلنا نمبر إذا كله ناي هجرف تاريخه ونز طفو إيرتراوي لنا يزبل وجني. أوكي هو لكعي خمس زبال كايو انديتو قداي لكعيو جن تقامتي دليت فتحي كلنا في الله يحجز حدش زمس أمن سي كمان أرئيو حد الناتو ولا قرب الناتو أب جنيف ترأيو أب نيويورك ترأين دي حجو كانوا رأينا سلازي حزبنا يتقدمت إن هقدف كن سعرات تخين ناسي أتهم مسؤول صارحو كن كسبهم كلالنا كم زي نايلهم نقول يكونس الله تعشو مالتي اوكي صبوق يبهلا اسكي ناب روبيل كخيد روبيل كمن اسي قداي نايز سرعات صلات هاجر كم زي بلكا فتوت حزبخا كم زلكا يفلط الرغاغيصه اب ريدي ارينا ذهب كاي قال حتتاون سميعيو حجي كم قداي نايز ازي هقدف فحترتر زبلو زلو ابالاتو غيروس عود مسلكا قدوم أبزي مدب أدمز قبوركم لي يغني لي أنا حجي بزي غير ورد اللوخ عوات عيكالن دي نيرو يندي تقداي وتحدر نيري مالسي حما وچكونا يدلو حدا سب يهدم مس حدا ما نتاسبو يتمچي ما أسروا أرغو تنستي أسرو إذا كله كوا خمس قبل كوا مول إيرترا يسفلت ولا تم دقفتون وفلتيهم أب إيرترا عمس كم دلو يفلتيهم جن ننشتري ربح حيل كهزب خاطر تفق نزاري تتأكم ربح قبله نهزبهم يطفوا له نايزي ولا تتصحفون حجي ولا تصحفهم تزروا ولا 20 مليون سب يفرم والله زمتوا ولا وتيبوا ولا من هذا قتال سبسي أي قتلني واللي كان حرفريم قالوا قتال سب كم مخانس تفلت الله حجي بفير ما يكونن فير ما دخون سب كفر مقالي ولا عند حرام شيء أنا كفر مولا مخالي داس كبلان كفر مولا مخالي جنب بس فير ما زي سياس غير أيكني الشيتي سياس الشيت زمر حدا له حزب لا تفقد الله الشيتي يقرف زبال بارتسي نت حزب سحمامي سوي لو مليتش ندا وسطكا بليتش خم حسب لو ماغ بندات ميقا بماغ بخم حسب
ማይ እንዳጽማዕኻ ብማይ ከም ድሓስብ ገይሩ ነቲ ህዝቢ ኣደንቂርዎ ኩሉ መጪ ኣብዛ 12 ክፍሊ ዝወደአ ምሁር ኤርትራዊ የለን ዝዛረብ የለን ሕጅስ ሓሲና ይእኸለና ኩሎም ዋላቶም ደገፍትስ ይእኸለና ነዞም ናእሹ ይርአዩ ንዓና ይርአዩ ኣብ ዓድና ክንነብር ንሕና ተሰዲና ጥዑም የለና ኣቦታትና ናጽነት ኢሎም ተቃሊሶም ተሰውዮም ንሕና ከዓ ኣነ ከዓ ሕጂ ንፍትሕ ቃለስ ኣለኹ እቲ ቦይ ዝጠፋሉ ደም ኣጆኻ ሕጂ ሲ ኣነ እንታይ ክብል ዝደሊ ንኩሉ ኣብዚ ደላይ ፍትሕ ዘሎ ካብ ውድባት ምብዛሕ ኣብ ሓደ መስመር ኮይኑ ሕጂ ህዝቢ ምድሓን ጥራሕ ይዝደል ዘሎ ውድባት ኣይኮነን ዝደል ዘሎ ነዚ ህዝቢ ሲ በቃ ኩላህና ዞም መንእስያት ኣብዚ ዘለና ተሳኒና ነድሕኖ በቃ ካልእ ክብሎ ዝደሊ የብለኝ ቶም ደገፍቲ ዝገብርዎ ዘለዉ ከዓ ኣብዚ ምስ ደቆም ኮይኖም ቢላታት ገዚኦም ነዚ ጽቡቕ ኣጅቑ ኣሎ ኢሎም ዘጣቕዑ ዘለዉ ጽባሕ ንጎ ብታሪክ ክሕቶት እዮም ጽቡቕ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ቅድሚ ኣብ ታሽ ምእታወይ ባይረኸበካ በገዛይ ሕጂ ከምዚ ሮቤል ክጠቕሶ ጸንሐ ሮቤል ዘይኮነ ብዙሓት ኤርትራውያን ሕጂ ዛረቡ ኣለዉ እቲ ተጋጠሞም ሽግር ኤርትራዊ ጸገም ናተይ ብምግላጽ ከምዚ ንሃገሮም ደኽፍኡ ንህዝቦም ደኽፍኡ መስሎም ነይሩ ሕጂ ግን ክዛረብ ጀሚሩ ኦኬ ሕጂ ኢልካ ነቲ ዘይ እተን ደንበ ተቃውሞ ብሓባር ዘይ ምስራሕና ዝብል ታሽሚ እዩ ግን እቲ ስርዓት ብሓጺናዊ ዝኾነ ኣገባብ ኣመሓዳድራ ነዞም መንእሰያት እዚኣቶም ብሬን ዎሽ ገይሩ በጀካ ውድብ ህዝባዊ ግንባር ኣብ ኤርትራ ከም ዘየላ ሕጂ ዝኸይድ ዘሎ በጀካ ሓንቲ ውድብ ታሪክ ህዝባዊ ግንባርን ታሪክ መሪሕነት ህዝባዊ ግንባርን ተግባራት ናይ ህዝባዊ ግንባር ቃልሲ ውግእ ነፃ ዘውፅኦ ከተማታት ናይ ህዝባዊ ግንባር ተዘይኮይኑ ትኻልእ ደምሲስዎ እንታይ ኢና ክንገብር ዘለና ኩሉ እዚ ሓቂ እዩ ደምሲስዎ እዩ እሱ ጥራይ እውን ኣይኮነን ደምሲስዎ ባህልና ደምሲስዎ ቋንቋና ደምሲስዎ መምሕዳርና ደምሲስዎ ናይ ወለድና ባህሊ ከመይ ዝኣምሰለ ቅዱስ ተኻቢሩ ዝኸይድ ዝነበረ ህዝቢ ኣብ ንንሕድሕዱ ክማጎትን ክፋረድን ሰብኣይን ሰበይትን ንንሕድሕዶም ቤት ፍርዲ ክዕሉ ቆልዓን ወላድን ኣብ ንንሕድሕዶም ክዕሉ ካብቲ ባህልና ኩሉ ደምሲስዎ እዞም ቆልዑ እዚኦም ከዓኒ ብዘይካ ታሪክ ናይ ህዝባዊ ግንባር ካልእ ዝፈልጥዎ ነገር የለን ኣይኮን ንሕና እኳ ኣነ ንስኻ እኮ ብዓይኒ ናእሽቱ ህጂ ዝመፁ ዘለዉ ሓሙሻይ መስርዕ ኢና ንባል ሓሙሻይ መስርዕ ምዃኑ እንታይ ምዃኑ ኣይፈልጡን እዮም ሕጂ ክርኢና ከለዉ ግን ዓበይቲ ወለዶም ንሕዋቶም ምዃኖም ይርኢና ኣለዉ ማለት እዩ ስለዚ ኣብቲ ቃልሲ ምሳና ይስለፉ ኣለዉ ንሕና ኣጅኹም ክንብሎም ንሶም ኣጅኹም ክብሉና ተታሒዝና ከዓኒ ሓቢርና ብናይ ሓባር ቅልጽም ህዝብናን ሃገርናን ከነድሕን ሕጂ እዋኑ መፅኡ ኣሎ ዝብል ዘለኹም ሕጂ እዋኑ ታንክ ዩ ባይረ ካብዚ ክበሃል ጸንሐ ክትውስኸሉ ትኽእል እንታይ ኣሎ ከም ምኩር ተጋዳላይ ከም ኣባል ሰልፊ ዲሞክራሲ ከም ኣብ ኩሉ ሸነኻት እዚ ንራኸብ ብዙሓት እውን ብዙሕ እንዲድ ዝረብ ኣብዚ ፓልቶካት ገለ እንታይ እስኪ ትውስኽ ሓፃር ናይ ክልተ ደቂቕ መሰረቱ እዚ ኣብቲ ቀንዲ ክመልሰኒ ዝተገደደ ናብቲ ፔቲሽን ዝቐረበ እዩ ንዑ ክብልካ ምናልባት ዕድል ሃበኒ ኢለካ እቲ ፔቲሽን ምናልባት ከድሕና ይኽእል እዩ ንስርዓት እዩ ዘድሕን ዘሎ ወላ ንሃገር ንዝብል ሕቶ እዩ እንድሕር እቲ ህዝቢ ዝተወልደ ወላ እውን ዝመተ ክወፃላ ዝኽእል ዝደሊ ኮይኑ ህዝብና ኣየናይ ስርዓት ንኸድሕኑ እዮም እቲ ስርዓት ከም ስመን ይክነብር ሕጂ ሕቶ ተቃውሞን ሕቶ ደጋፍን ጥራሕ ኣይኮነን ሃገር ትጠፍኣና ኣላ ሃገር ትጥሕል ኣላ ሃገር ትነፅፍ ኣላ ነዚ ሃገር ትነፅፎ ዘላ ፅቡቕ ኣለና ኢሎም ፔቲሽን ክገብርሉ كحفرهم زقبوا أنا قاري بزح تاشو ما عندنا نخي حفرو هاجر نختهلونا حزب كهلونا لوا بزح حزب هاجر كهلونا يكلني مو نازل حزب زي نخنا دحين تدعونا نتي قابوش تدوات صدرله نخلو نابتعدي كوف نخبل هاجرنا أختهلونا نقبرو لباي تاخن قبرنا إذا ناي حدا ناي تقامت راح يكونن ناي كلنا تود هاجرينا نقدف وزيد سلامة أنا ود هاجر ندي ود هاجرنا هاجر كنا دحين تقولنا حزب كنا دحين على قدمة هاجر حزب خياد حنكا هاجر كنا دحين عين خلنينا كبرنا جاي شيء غريتان دحتوتكو جزيس لذا أخله حجي من الباش نجزائي حنت كبكا قداس حتى الله هني سخ أنتايو حجي هالوقت دم بتقاومه برهان بانا مسيلو ركبناي فرانكفورت مع بيلو أب نيروبي زخده من مخخار حجي كله اللي نافتنا حجي اتي حدا زي مات زختو بلوت صنعها
ኣብ ጽቡቕ ባይታ ኣሎ ሕጂ ሓድ ነበታዊ ሰሚዕኻያ ትኸውን ኣብ ፌስቡክ ሕጂ እዚ ሰንዓ ፎረም ዝበሃል ከዓ ነተን ኤርትራውያን ተቃወምቲ ዓጽዩ ግዲፍዎን ዝበሃል ከመይ ትሪኦ እዚ እስኪ ብፍላይ ንዓይን ንዓኻን ዝያዳ ይምልከት ኣብተን ሰልፍታት ስለ ዘሎ ንዓና ብጣዕሚ ሾክ ኣቲና ንሕና ቅድሚ ሰሙን ፈሊጥና ነርና ትማልዩ ኣብ ዌብሳይት ከይዱ ሕጂ ክምዝምዙ ወዮም ዞም ደገፍቲ ህግደፍ ከመይ ኢና ንሪኦ ነዚ ሕጂ እንታይ ዝብል ኣነ ሓድሽ መድረኽ ንኣቶ ኣለና ኤርትራዊ ተቃዋማይ ሓይሉ ሓድሽ መድረኽ ኣቶ ኣሎ ኩሉ ትኽበሃል ዝፀንሐ ሓቢርካ እንድሕር ሰሪሕካ ኢኻ ሃገር ክድሕን ክበሃል ፀኒሑ ክሳብ ሕሎም ከይተግበሮ ፀኒሑ ሕጂ ግን ኣብ ምምኽኻርን ኣብ ምትእኽኻብን ኣሎ ስለዚ ኣብ ሓድሽ መድረኽ ንኣቶ ኣለና ማለት እዩ እዚ ተስፋ ዝህብ መድረኽ እዩ ሓቂ ጽቡቕ እቲ ድሓር ኤርትራ ክድሕን እንተኮይና ብኤርትራውያን ጥራሕ እያ ክድሕን ትኽእል ያ ስለ ዝኾነ እቲ ናይ ምምኻር ናይ ኤርትራውያን መድረኽ ክዕንብብ ክምዕብል ድሓር ክዕንብብ ክንብል ከለና ግዜ እውን ክወስድ የብሉን እቲ ውራይና ህፁፅ እዩ ቀልጢፉ ኣብ ግብሪ ክትርጎም ከም ዘለዎ ሓቢርካ ናይ ምስራሕ ጉዳያት ክጅመር ከም ዘለዎ እዚ ከንስተብሃለሉ ክንክእል ኣለና እቲ ካሊእ ብካሊእ ዝግበር ጉዳያት ኣብ ልዕልና ድዩ ኣብ ልዕሊ ህግደፍ ድዩ እዚ ዋልሓን ፀገም ኣይኮነን ናህና ሓድነት ጥራይ ኣገዳስነት ብየማን ይምፃእ ብፀጋም ሓድነትና ኣገዳሲ ሓድነት ንግበር ንሕና ኤርትራውያን ሓድነት ገይርና ህዝብናን ሃገርናን ከዓ ክንድሕን ክንክእል ኣለና ኣብዚ ጥራይ ክንጥምት ኣለና ባህላዊ يقنلي جزاي اسيوتي تاشم سلازي كبران تخاتلت مدبنا ناي تغرينيا مدبنا ابز خندمدمينا حجي ناي عرب مدب كقرب كفتني يقنلي حبصاي جزاي كمون من سي روبيل كم تزبل كاي تقسكاي حق انسيو نتي اب حقوقها دلو سمبرات نتا تبدلت حفتها قال حوبخا ازمالي انا فلت باكل እቶም መራሕቲ ሰራዊት ዝገሩ ራይ ናይ ፍጥረት ወዲ ሰብ ግን 25 ዓመት ነፃነት ዘለዎ ሃገር ኤርትራ ከምዚ ገይሩ ክበርስ መንእሰይ ከቢድ እሞ ኣጆኻ ኣለና እግዚአብሔር ከኣኒ እቲ ዝሓሰቦ ስለዘይተርፍ ንኹልና ኣሕዋት ከምዛ ገዛኢ ዝበላ ጥራሕታ ሽሚ ይቕነለይ ሕጂ ናብ ናይ ዓረብ መደብ ከኣትየ ምስ ብዙሕ የቕሬታ أسعد الله أوقاتكم بكل خير. أنتم مع إذاعة صوت الحرية. إذاعة صوت الحرية تبث برامجها من السويد ويمكنكم أن تجدوها على FM 88 ميجاهرتز. أما من خارج السويد تابعونا على اليوتيوب. أيها المستمعون الكرام، نحن بانتظار آرائكم أو إن كان لديكم مشاركة فيمكنكم أن ترسلوها لنا عبر صفحتنا على الفيسبوك أو على حسابنا dimtsharnet@gmail.com. أما الآن سأنتقل بحضراتكم إلى استوديو الأخبار. عقد حزب الشعب الديمقراطي الإريتري اجتماعه الدوري في فرانكفورت. تم نقاش وضع الفرع ونقاش أيضا الوضع الحالي الإريتري وتحديات الشعب الإريتري في هذه المحنة التي هو فيها. وحذر المجتمعون الشعب في المهجر من توقيع الإقرار الذي يتم الاتجار به في كل سفارات النظام لتبييض وجه النظام أمام المجتمع الدولي. نزع موبايلات البابوات.
بعد وفاة بطريرية الكنيسة الأرثوذكسية الرابع في الأيام القليلة الماضية، عقد اجتماع ترأسه 4 من كبار مسؤولي حزب الهجدف الحاكم. شارك في الاجتماع بابوات مختلف مؤتمرات التبشير الإريترية إلى جانب أعضاء مجلس السينودوس الأعلى. بند الاجتماع الرئيس والوحيد كان مناقشة تحديد من يخلف بصورة دائمة البطريريق المتوفي المخلوف حاليا بصورة مؤقتة. مصادر عاصمية مقربة من هذا الاجتماع الديني أوردت أن الاجتماع أكد بما يشبه الاجتماع على أن هذا المنصب من نصيب البطريريق الأسبق المتواري خلف الأسوار منذ 11 عاما. وأضافت المصادر أن المسؤولين الذين أداروا الاجتماع برعونتهم المعهودة اعترضوا على مقترح البابوات بأن مرشحهم عميل جهاز المخابرات الأمريكي CIA، لذلك فترشيحه مرفوض. ثم إنهم وخوفا من أن لا يجري المجتمعون اتصالاتهم بعد الاجتماع ويخلقون من خلال الاتصالات بالداخل والخارج وضعا جديدا، قام المسؤولون بتجريد البابوات من هواتفهم الجوالة، وأخبروهم بأنهم سوف يدعونهم ثانية أين ومتى ما وراء ذلك مناسبا. ثم أوصلوا كلا منهم إلى مقره. يأتي على رأس أسباب اعتقال البطريريق السجين أنه قد قدم إلى الاعتراضات التالية على بعض الممارسات التعسفية لحكومة الهجدف. 1. اعترض على عسكرة أو تجنيد من يقومون بالواجبات الدينية الكبرى بالكنيسة، ذلك لأن العسكرة تسلبهم الأهلية للقيام بتلك الواجبات. 2. يحق للحكومة أن تعتقل، لكن عليها أن تعجل بالتحقيق مع المعتقلين فتبرئ وتطلق سراح من تثبت براءته، ويقدم للمحاكمة من يتم بالإجرام. أما الاعتقال بغير محاكمة ولا إدانة ولأمد مفتوح فلا يقبله الشرع الديني ولا العلماني. يجدر بالذكر أن السلطات التي آلمها أن يتصدى لجرائمها ذلك البطريريق بما تمليه عليه مبادئه الدينية السمحة وضميره الحر والنبيل، سجنت قداسته بزعم أن ما قام به من إملاءات من CIA. إغلاق أكثر من 200 ورشة مملوكة للقطاع الخاص. أفادت مصادر من العاصمة أسمر أن سلطات الهجدف قامت خلال الشهرين المنصرمين بإغلاق أكثر من 200 ورشة مملوكة للقطاع الخاص بأسمرة. هذا وقد سبق لإغلاق إنذار من السلطات بالرحيل إلى ضاحية مرحانوم خارج العاصمة، ولكن عدم تسليمهم لقطع أرض ملائمة وكافية لإقامة الورش قد أخضع القضية لنزاعات وخلافات قانونية لم تحسم بعد. هذا وعلى الرغم من قبول الملاك في وقت لاحق بما منح لهم من مواقع على ضالة قيمتها لانعدام البديل، إلا أن السلطات رفضت مقترحات وخطط الحلول التي تقدم بها المتضررون. وعوضا عن ذلك أصرت السلطات على إرقام الملاك بدفع الرسوم المطلوبة منهم على تسليم المقاولة ببناء المحلات لشركة سجن الحكومية بالكامل دون تدخل أو اقتراحات من قبل الملاك. لكن عندما لم تجد اعتراضاتهم على ذلك القرار القبول من السلطات كسابقاتها، اضطر الملاك للخضوع للأمر الواقع، إلا أنهم بحكم وجود جسم نقابي لهؤلاء الملاك له رصيد في البنك طالبوا بتمويل إنشاء المحلات الجديدة من ذلك الحساب، أو على الأقل جعله الجزء الأكبر من التكلفة. وهذا أيضا لم تقبله السلطات، فذهب الملاك إلى أسمرة لرفع الأمر إلى الدكتاتور شخصيا. لكن قيل لهم إن الرجل في خزان عدها له، فذهبوا إلى هنالك ليفاجئوا برفض مقابلتهم واكتفائه بتكليف من يستلم عناوينهم ثم صرفهم، حيث غفلوا راجعين إلى أسمرة مضطرين إلى دفع المبالغ المطلوبة منهم. هذا وقد أورد شهود عيان إنهم بعد كل تلك المجهودات والصعود والهبوط استدعوا إلى قاعة ببلدية أسمرة لمناقشة الأمر، كما زعمت السلطات في ذات الوقت الذي تم فيه تشميع الورش على ما فيها من معدات وحتى سيارات مملوكة لزبائن الورش، علما إن جميع جهودهم لرفع الأمر إلى أي جهة بإمكانهم
تحمل المسؤولية قد باءت بالفشل، إذ كانت أي جهة تحيلهم لأخرى دون جدوى، الأمر الذي اضطر الكثيرين منهم إلى الإعداد العدة لتدبير أمر اللجوء إلى دول الجوار، يائسين من أي حل إيجابي لمشكلتهم مع السلطات الدكتاتورية الخرقاء. يجدر بالذكر أن مراقبين كثر قد تطابقت آراؤهم على أن مثل هذه السياسات التعسفية المتقطرسة ليست بجديدة على سلطة الهجدف الدكتاتورية. أصبح من المؤكد خبر انشقاق المغني الإريتري الشاب أخليلو مبرهتو ورفيقه عازف الساكسفون يوسف اللذان يتواجدان الآن بمدينة مولبورن الأسترالية. حسب تأكيدات مصادر إريترية تنشط في تقديم العون القانوني لهما، فرار أخليل مبرهتو ورفيقه جاء بعد مشاركتهما في المهرجان السنوي الذي تنظمه القنصلية الإريترية التابعة للنظام بمدينة مولبورن. يعتبر خسارة كبيرة للجهاز التعبوي للحزب الحاكم والوحيد في إريتريا. يذكر أن المهرجان قد سجل تراجعا كبيرا للعام التالي على التوالي من حيث الإعداد والحضور والرعاية المالي. وقد أفادت مصادر وثيقة ذات صلة بالقنصلية أن العدد الكلي الذي ارتاد فعاليات المهرجان هذا العام قليل جدا، مع غياب ملحوظ للعنصري النسائي والشباب، مما انعكس في الخسائر المالية التي قدرتها $80,000 أسترالي. كما أن السيمينار التعبوي الذي أداره فيسهاتيون بطرس السفير الإريتري في إيطاليا شارك فيه ما يقارب 50 عضو، وقابت عنه وجوه تقليدية معروفة بمناصرتهم للحكم القائم في إريتريا. وأرجع متتبع لنشاط القنصلية ذلك لقلة الخبرة والذهنية الأمنية والعسكرية للقنصل الجديد تخستي محاريم مقارنة بالقنصل المنشق بشير إدريس نور الذي يمتلك شبكة علاقات جيدة بجانب الخبرة التراكمية لإدارة المهرجان. كما أن منع مشاركة الفرقة الفنية الإريترية التي يقودها الملحن مختار صالح كان له أثر إضافي حسب إفادات تلقتها من عدد المناصرين للقنصلية. أما الآن مستمعين الكرام نقدم على حضراتكم مقال للشاب الكاتب فوزي بعنوان الخدمة الإجبارية في إريتريا. مع بزوغ الفجر تهاجم قوات الجيش المدينة التي كانت تحاصرها ليلا دون أن يعلم أحد. الناس آمنين نائمين في بيوتهم غير مدركين بأن هذا الصباح ليس كأي صباح. يتقلقل الجيش داخل المدينة بكامل عتاده وأفراده وينتشر فيها وقراها المحيطة بها. عنوان العملية هو الخدمة الإجبارية الكشة.
التعليمات هي جلب أي شاب، رجل، بنت، أستاذ، تلميذ، طبيب، موظف، وحتى المختلين عقليا. يجب أن تنتهي هذه المهمة في غضون ساعات قليلة. يقرع باب منزلكم مرتين ولا مجيب، أنتم في نوم عميق. ثوان ويتسلق الجندي حائط المنزل ليقوم بإيقاظ أهل الدار بنفسه واحدا تلو الآخر، ثم يلتحقون به بقية رفاقه وتعم الفوضى في منزلكم. تراهم ينزعون الثوب من أمك التي تنام بالقرب منك حتى يتأكدوا إن كان هذا رجلا أم امرأة، لأن هناك من يموه متنكرا في ذي امرأة. لا حديثا هنا عن انتهاك حرمة المنزل والعرض والكرامة، فكل شيء مباح. تفتيش دقيق للمنزل، تفتح الثلاجة، حقائب الملابس، دورات المياه، أسطح المنازل إلى آخره. عسى ولعل هناك من يختبئ. ضجيج داخل المنزل، وهنا الجندي يطلب منك أن ترافقه. لا وقت لتغيير ملابس النوم بأخرى. أوامر يجب أن تتبعها دون جدل، وإلا ستتعرض للإهانة أمام أفراد أسرتك. هذا ما يحدث في كل منزل وكل شارع حتى هذا الصباح في هذه المدينة المنكوبة. يقتادونك ومن معك إلى نقطة تجميع مؤقتة داخل الحي وقالبا في الشارع، وستجد هناك العشرات من أمثالك، وترى من لم تراه يوما في أحلامك. بضعة دقائق وسيقترب العدد من 100 شخص، وقبل أن تؤخذ إلى مركز الاحتجاز الكبير لا بأس بمحاولة فرار فلتكن هي الأولى. اركض سريعا نحو الاتجاه الذي فيه أقل عددا من الجنود، وانتبه، هناك 2 من الجنود يركضون خلفك ويطلقون طلقات تحذيرية في الهواء. إن كنت بارعا ومحظوظا فقد تجاوزت هذه المحنة، وإن كنت عكس ذلك وتم القبض عليك فهنا عقابك عسير: ضرب مبرح وركل وصفع وألفاظ بذيئة وإهانات. وها أنت الآن عائد معهم إلى حيث كنت، وتلك الجموع المحتجزة تتفرج عليك وترتعد من الذي يحدث إليك. وجلاديك يبلغون قائدهم بأنهم قبضوا على فريستهم الهاربة، فيأمرهم بضمها إلى ذلك القطيع. هناك جنود شرفاء يغضون النظر عن أي شخص يحاول الفرار، ثم يتحملون مسؤولية فراره ويعاقبون على ذلك. وصلنا إلى مركز الاعتقال، وهو بمثابة قربال، أنها ساعة الحقيقة والشاحنات التي ستغلكم على أتم الاستعداد. لكن قبلها على كبار مسؤولي المدينة أن يأتوا كي يفرجوا عن من هو تابع لهم. فمثلا مدراء المدارس للإفراج عن تلاميذهم الذين يحملون البطاقة المدرسية، ومن لا يحمل شيء عليه أن يتحمل قليلا. الباقون أنتم المطلوبون. تعليمات بالصعود إلى الشاحنة. والأمهات اللاتي جئن يهرولن إلى هنا في انتظار نظرات الوداع لفلذات الأكباد، وربما تكون هناك فرصة لإعطائك شيء يقيك من البرد أو الجوع. وأثناء تسلقك الشاحنة أنت ومن معك تبدو وجوهكم حزينة، وعيون تكاد تدمع وهي تودع الأهل والأحبة، مكرهين غير طائعين. أما الوجه فهي مجهولة، وغالبا ما تكون إلى أقصى البلاد ذو تضاريس والمناخ القاسيين، أنها مناطق وعرة. في داخل الشاحنة المكشوفة المكدسة بأعداد كبيرة، الصمت هو سيد الموقف. كل شيء ممنوع عدا التنفس. الشاحنات في طريقها إلى الخروج من المدينة التي توقفت فيها الحياة لساعات لتعود إليها بعد ساعات وتتوقف عندك لسنوات. المدينة من خلفك
الكل يتفقد أحوال الآخر، والكل يتساءل عن من قبض ومن فر. هذا هو حديث الساعة لهذا اليوم، ولا حديث غيره. المدينة لم تنساك بعد، وأمك وأقربائك يدعون لك بأن يحفظك المولى. أمك هي لن تنام هذه المرة حتى تفيق من هذه الصدمة. رسالة خطية منك بعد مدة طويلة ستسعدها. ما زالت شاحنتكم المكشوفة في الطريق وهي تنطلق بأقصى سرعتها، ولا بأس بمحاولة أخرى للفرار، لكن هذه المرة ليس وحدك. وبما أنه لا مجال للحديث فتحدث مع زميلك الذي هو جالس أمامك بلغة العيون. قمزة الأولى تعني التشاور والتفكير في الهروب، أما الثانية هي الموافقة والتنفيذ. فقفزة سريعة وخطيرة من على فوق الشاحنة المسرعة، طلقات الرصاص وقعقعة السلاح من حولكم، والتصويب نحوكم سيرعبكم. زميلك عداء ماهرة وقد راوق الذخيرة التي أمطرتم بها ولاذ بالفرار. ولأنك لم يحالفك الحظ للمرة الثانية، فقد تمكن الجنود من إلقاء القبض عليك، ولم تتمكن من الفرار نسبة لحدوث كسر في ساقيك أثناء قفزك من الشاحنة. الوصول إلى المعسكر، الويلات والعذاب. هنا جميعكم ستواجهون صعوبات كثيرة وكبيرة في التأقلم والوضع الجديد. هناك من سيمرض ويشقى، وربما هناك من سيموت، ولعلك في المرة الثالثة ستتمكن من الفرار ونراك في إحدى دول الجوار. بحرا ريك ما من قبت ما جرى سلام ولا